اسلام عليڪم ناظرين هيٺ ٽي وي نيوز ۾ خبرن جو سلسلو جاري هڪ نظر هيڊ لائنز روهڙي رپورٽ انور حسين خاصخيلي روهڙي دبر ٿاڻي جي حد ۾ ڀٽي ۽ جاگيراڻي برادري جو پلاٽ جي مالڪي تان جهيڙو سروٽن لٺين ڪهاڙين جو آزادانه استعمال ٿيڻ سبب ڀٽي برادري جا پنج ماڻهو سخت زخمي تعلقه اسپتال داخل ڀٽي برادري جو جاگيراڻي برادري ۽ ڪيس داخل نه ٿيڻ ڪري دبر پوليس خلاف تعلقه اسپتال روهڙي ۾ احتجاج، تفصيل موجب روهڙي جي علائقي دبر ٿاڻي جي حد ۾ ڀٽي ۽ جاگيراڻي برادري جو پلاٽ جي مالڪي تان جهيڙو، لٺيون، ڪهاڙيون، سروٽا لڳڻ سبب ڀٽي برادري جا پنج ماڻهو زخمي، ڀٽي برادري جو جاگيراڻي برادري ۽ دبر پوليس خلاف تعلقه اسپتال روهڙي ۾ سلطان احمد ڀٽي، ڪريم بخش ڀٽي، زبير ذوالفقار ڀٽي ۽ احمد ڀٽي جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو. ڀٽي برادريء جي ماڻهن احتجاجي مظاهرو ڪندي ٻڌايو ته اسان جي قبولي اوطاق تي وڏيرو مشڪور جاگيراڻي قبضو ڪرڻ چاهي ٿو، جنهن جي چرچ تي گلبهار جاگيراڻي، وزير جاگيراڻي، زاهد جاگرياڻي، گلزار جاگيراڻي ۽ ٻين اسان مٿان قاتلاڻو حملو ڪيو آهي.